وري ملي ٿو پيء ماء کي، ڇو ته پيء ماء پوڙها سوڙها محنتڙي ويچارڙا، انهن کي ضرورت هوندي آهي ته اولاد ڪو سهارو بڻجي. انهن پنهنجي وقت جو اهو جيڪو ٽائيم هيو اهو الله جي خاطر ٻچڙن کي ڏنئون ته من اسان جا ٻچڙا قرآن پاڪ پڙهي پون. ڇڙو انهي ٽائيم جي ڄڻ قربانيء جي ڪري الله تعاليٰ انهن جي ٻچن جي پيء ماء کي قيامت واري ڏينهن سونا تاج پارائيندو. اهو ڪو معمولي اعزاز ڪونهي. محشر ۾ انهن جا ابا اما قرآن مجيد جي حافظن ۽ عالمن جا سڏيا ويندا. جنهن جاء تي دوست دوست کي ڪم نه ايندو، انهي جاء تي اهي قرآن پاڪ جا حافظ ۽ عالم جيڪي هن قرآن جا ڄاڻو، اهي ماڻهن کي ڪم ايندا. ائين روايت ۾ ايندو آهي ته گهٽ ۾ گهٽ گهٽ ۾ گهٽ ڏهه، ڏھ، اهي ماڻهو جن تي جهنم واجب ٿي چڪو هوندو، حافظ کي اجازت ملندي ته تون الله کي سفارش ڪر ته رب! مون کي تو پنهنجو ڪلام سيني ۾ سمايو هو، اڄ انهي ڪلام جي صدقي انهن ڏهن ماڻهن کي اجازت ڏي ته مان جنت ڏي وٺي وڃان. الله تبارڪ و تعاليٰ جي طرف کان اجازت ملندي، ڏهه ماڻهو جنت ڏي ڇڏائج. عالم سنواري کي گهٽ ۾ گهٽ 70 ماڻهن جي اجازت ملندي. اها معمولي اعزاز ڪونهي. جنهن جاء تي قرآن پاڪ ۾ الله سائين فرمايو ته يوم يفر المرء من اخيه و امه و ابيه و صاحبته و بنيه اهو اهڙو ڏينهن سخت ٿيندو جو اهو پيء ٻچن کان، ماء ٻچن کان، زال مڙس کان، مڙس زال کان، دوست دوست کان، ڀاء ڀاء کان بيزار هوندو، انهي جاء تي اهي قرآن جا حافظ ۽ عالم ڪم ايندا. مان انهن ٻچڙن جي والدين کي به مبارڪباد چوان ٿو. سچ پڇو انهن جو اعزاز آخرت ۾ ٿيندو. هتي ماڻهو ڪنهن جو پٽ صوبيدار بڻجي پيو ته وڏي فخر سان ٿيندا سائين ايس ايڇ او صاحب جو ابو آ. ڪنهن جو ايس پي ٿي پيو ته ماڻهو وڏي واڪي ٻڌائيندا سائين فلاڻو اهو ڏسين ٿو جيڪو ڪرائڙو آ اهو سائين پنهنجي ايس ايس پي صاحب جو ابو اٿئي. ماڻهو انهي پٽ جي ڪري انهي جي عزت پيا ڏسندا چوندا ته انهي جو ابو آ. هي ته جن کي الله تعاليٰ قرآن واري نعمت ڏني، قيامت واري ڏينهن انهن جي ابي امان جو ائين اعزاز ٿيندو، ڏسيو ويندو ته اهي اٿو جن ماڻهن پنهنجي وقت ۾ قرباني ڪري پنهنجي ٻچن کي قرآن پڙهايو، اڄ الله تعاليٰ انهن سان اهو اعزاز ڪيو آهي جو انهن جي مٿي تي سونا تاج هوندا، جن جي روشني هن جهان واري سج کان به وڌيڪ هوندي. سوال ٿيندو سائين سج ته پيو ٿو تارا ڪڍي پوء اها ڪهڙي روشني ٿيندي؟ پر ڪتابن ۾ ايندو آهي ته جيئن انهن جي سج هن سج ڏي ڏسبو ته اکين کي نقصان پر انهن تاجن ڏي ڏسبو ته تيئن اکين ۾ روشني چٽي ٿيندي لذت ايندي الله تعالي جو اهو انعام آهي قرآن مجيد جي پڙهندڙن جي لاء الله کان دعا ٿو ڪيان ته الله تعالي سڀني مسلمانن جي ٻچڙن کي قرآن پاڪ پڙهڻ جي توفيق عطا فرمائي سچ پڇو جنهن وٽ قرآن آهي اهو ڪامياب آ، اهو ڀلندو به نه. قرآن، قرآن پاڪ جنهن وٽ آهي. تڏهن مان دوستن کي چوندو آهيان ته قرآن پاڪ پاڻ پڙهو. اسان مولوين جي ٽيڪ تي نه هجو جو ته مرڻ کان پوء ختمو ڏياريندا به پوء ڇٽي ويندو ابو قبر ۾، اهو مشڪل آ. مولوي، هيء جداري ڳالهه آ ته الله تعاليٰ مولويء کي حلوو کارائي، الله تعاليٰ مولويء کي سيون کارائي، الله تعاليٰ مولويء کي ديسي مرغي کارائي. اهو رب جو فضل آ مولويء سان، باقي مولويء جي دعا جي ٽيڪ تي نه هججو ته بس مولوي صاحب ختمو ڏنو، پنج ست ختما ڏنائين، اهي خميس ۽ جمعي جي رات ته ابو اسان جو اڳرائي ڏيندو، ائين ڪونهي. تنهنجي ڪري حياتيء مان فائدو وٺو، قرآن پاڪ پاڻ پڙهو. جڏهن قرآن پڙهندؤ، ٻچن کي پڙهائيندؤ، انشاء الله توهان کي ڪو ڀلائي نه سگهندو. جيڪڏهن قرآن پاڪ پڙهندؤ نه ته پوء ڀلي پوندؤ. جي چئو ته مان وري ڀلڻ جو مثال به ڏئي وجهانو. خبر پئجي وڃي ته ڪيئن ڀلندؤ. ابا! هي مان هينئر ڪاڏي منهن ڪيون ويٺو آهيان؟ ڏسيو؟ نه ٿا ڏسيو. توهان کي به خبر ڪونهي الائي ڇا. هلو، معنيٰ هينئن اوڀر آ، هينئن اوڀر، مان هينئن ويٺو آهيان، اوڀر هينئن آ. منهنجي ڪهڙي پاسي ڏانهن پنو عاقل آ؟ منهنجي کٻي پاسي ڏانهن. کٻي پاسي ڏانهن پنو عاقل آ. هاڻي مان ٻاهريون آهيان. توهان جي ڳوٺ ۾ آيس. هاڻي مون جي آڏو قرآن پاڪ به پيو آ. مان کي پٽڪو ڪونهي الله ڪندو ٻڌندس. اڇي ڏاڙهي به آ، پٽڪو به ٻڌان ۽ پوء تسبيح به هجي، ڏندڻ به هجي. مان توهان کي ويهي ڪري چوان ته هن هڱوري ڳوٺ کان پنو عاقل اولهه طرف ۾ آ. توهان مڃيندؤ؟ ڳالهايو نه ٿا. ڇو نه مڃيندؤ؟ مان جو قرآن پاڪ جي آڏو ڳالهه ٿو ڪيان. پوء چوندؤ مولوي صاحب قرآن پاڪ صحيح آ پر ائين معلوم ٿو ٿئي ته تون هتئون جو ناهين ٻاهرئون جو آهين تنهن جي ڪري توکي خبر ڪونهي. ائين چوندؤ ني. ٻيو وري ڀلا مولوي صاحب اچي اهو چوي ته هڱوري کان پنو آڪر وري هيڏي سڄي پاسي ڏي آ ڏکڻي پاسي ڏي آ. پوء به نه مڃيندؤ. توڙي قرآن پاڪ اڳيئون هجيس، اڇي ڏاڙهي هجيس، پوء به نه مڃيندؤ. ڇو نه مڃيندؤ؟ توهان کي ڄاڻ آهي ته پنو عاقل هيڏانهن ناهي، پنو عاقل هن پاسي ڏي آهي. کٻي پاسي ڏي، اترين پاسي ڏي آ. جڏهن ڄاڻ اٿو تڏهن توڙي مولويء جي آڏو قرآن آ تڏهن به ان جي پرواهه نه ڪڍندؤ. چوندؤ ته مولوي صاحب! قرآن سچو، تون به چڱو ٿو ڏيکارجين پر مولوي صاحب توکي خبر ڪونهي. اسان کان پڇ. اسان کان پڇ ته اسان هتئون جا آهيون علائقي جا آهيون توکي ڏسينداسين ته پنو عاقل هڱير کان جيڪو آ اتر طرف ڏي آ. تون مولوي صاحب صحيح نه ٿو ڳالهائين. معنيٰ پرواهه نه ڪڍندؤ چوندؤ ته ڇو ان جي ڪري جو ڄاڻ آهي توهان کي. بس جڏهن قرآن پاڪ واري ڄاڻ ٿيندي ته پوء ملا مولوي ذاڪر زوار توهان کي ڀلائيندو ئي نه. پوء توهان پاڻ شينهن هوندؤ نه. پاڻ جي هٿ ۾ لٺ هوندو ته پوء ٻئي جي لڪڻ جي ڪهڙي ضرورت؟ پاڻ ئي توهان شينهن هوندؤ، چوندؤ ائين ڪاٿي آ؟ جي مان ويٺو آهيان، مان جو توهان کي چوان ته پنو عاقل هيڏي آ ته توهان چوندؤ مولوي صاحب خير ته اٿي، دماغ ته صحيح ٿي، پنو عاقل هيڏي ناهي. اڙي بابا مان اڇي ڏاڙهيء سان ڪوڙ ڳالهائيندم؟ ڪوڙ کڻي تون ڳالهائين نه ڳالهائين پر پنو عاقل هيڏانهن ڪونهي، هيڏانهن ڏکڻ آ هيڏانهن ڪونهي، پنو عاقل هيڏي اترئين پاسي ڏي آ. ائين چوندؤ منهنجي پرواهه نه ڪڍندؤ. جڏهن قرآن جي ڄاڻ هوندؤ ته ڪنهن کي توهان کي ڀلائڻ ڪوئي ڀلائي نه سگهندو. توهان پاڻ ڄاڻ رکندؤ. پر جيڪڏهن لڳندؤ مولوي جي آسري تي پوء چوندو ته اهو مولوي ڀلا ڪوڙ ڳالهائيندو. اڙي بابا ڪوڙ ڳالهائيندو هن ويچاري کي پاڻ کي خبر پني جي ڪونهي ته هڱوري ڪو پنو ڪاڏي آ. پوء باقي ڪوڙ ته کڻي اسان نٿا چئون پر خبر ته ڪونهيس ني. توهان کي ڀلائي ورتئين. توهان چوندو سائين مولوي اڇي ڏاڙهي وارو ڀائي اهو ڪوڙ ڳالهائيندو قرآن تي بيهي ڪري. نه سائين نه ائين. ائين نه مڃيندؤ، ڇو ته ڄاڻ اٿو، تنهنجي ڪري ڏس توهان کي ٿا ڏيون ته ڄاڻ حاصل ڪيو، اها ڄاڻ قرآن پاڪ جي آهي. الله کان دعا ٿو ڪيان الله تعالي شل سمجهه عطا فرمائي. قرآن پاڪ جي تعليم اچي وئي ته بس الحمدلله خير ٿي پوندو، باقي هلو وري چوندو مولوي صاحب قرآن پاڪ پڙهڻ وارا به کوڙ، ڪو ڪهڙو رستو ٿو ڏسي ڪو ڪهڙو رستو ٿو ڏئي، تڏهن ته ڏسيون ٿا ته توهان پاڻ پڙهو اسان جي آسري تي نه لڳو. تڏهن ته چئون ٿا نه توهان پاڻ پڙهو، پاڻ پڙهندؤ اکيون کلنديون، الله کان دعا به گهرو، الله ڪنهن کي گمراهه نه بڻائيندو، جيستائين پاڻ پاڻ پنهنجي ڳچيء ۾ ٽوڙهو نه وجهندو. فرمائين قرآن مجيد ۾ ته من يشاقق الرسول من بعد ما تبين له الهدي ويتبع غير سبيل المؤمنين نوله ما تولي ونصله جهنم وساءت مصيرا قرآن پاڪ آ الله پاڻ ڄاڻي وڃي نه ڪندو ٻانهي کي جيستائين ٻانهو هدايت به اچي وڃي پوء به گمراهيء وارو پاسو اختيار ٿو ڪري ته الله ڌڪو ٿو ڏيس هل ڀلا هيڏي ڳالهه سڃاڻ کان پوء، هيڏي تحقيق کان پوء به توکي اڃا اکيون ٻوٽ لاندي ته پوء هل، پوء جاء جهنم آ. الله کان دعا ٿا ڪريون ته الله تعالي توهان ۽ اسان کي جهنم کان بچائي. الله تعالي توهان ۽ اسان کي قرآن پاڪ جي تعليم سان الله تعالي انس فرمائي. الله تعالي توهان ۽ اسان جي ٻچن کي قرآن پاڪ جي تعليم سان نوازي. قرآن پاڪ وڏي شيء آ. جڳ جهان کي قائم رکڻ جي لاء هي قرآن آ. جڏهن قرآن دنيا مان ويو ته آخرت، قيامت ٿيندي. الله کان دعا ٿو ڪيان ته الله تعالي شل سمجهه عطا فرمائي. شروعات ڪيان ٿو پنهنجي انداز ۾ الله سائين جي حمد سان. ٻول منهنجي آڏو آيل هن دنيا ۾. گهرندڙ گهڻا دنيا ۾، ڏيندڙ خدا اڪيلو. گهرندڙ گهڻا دنيا ۾، ڏيندڙ خدا اڪيلو. مشڪل ۾ کوڙ ڦاٿل، مشڪل ڪشا اڪيلو. ان شعر سان شروع ٿو ڪيان ٿورڙو توجه. گهرندڙ گهڻا دنيا ۾، ڏيندڙ خدا اڪيلو. گهرندڙ گهڻا دنيا ۾، ڏيندڙ خدا اڪيلو. مشڪل ۾ کوڙ ڦاٿل، مشڪل ڪشا اڪيلو. گهرندڙ گهڻا دنيا ۾، ڏيندڙ خدا اڪيلو. گهرندڙ گهڻا دنيا ۾، ڏيندڙ خدا اڪيلو. مشڪل ۾ کوڙ ڦاٿل، مشڪل ڪشا اڪيلو. گهرندڙ گهڻا دنيا ۾. والي وجود بخشي، سڀ جو ٿو پيٽ پالي، هر ڪنهن کي رزق ان جي آڌر ڪري حوالي. والي وجود بخشي، سڀ جو ٿو پيٽ پالي، هر ڪنهن کي رزق ان جي آڌر ڪري حوالي. سائين وڏو سخي آ، بخشي عطا اڪيلو. سائين وڏو سخي آ، بخشي عطا اڪيلو. مشڪل ۾ کوڙ ڦاٿل، مشڪل ڪشا اڪيلو. گهرندڙ گهڻا دنيا ۾، ڏيندڙ خدا اڪيلو. مشڪل ۾ کوڙ ڦاٿل، مشڪل ڪشا اڪيلو، گهرندڙ گهڻا دنيا ۾. 24 ڪلاڪ جنهن جو در بند ناهي ٿيندو، جيڪو کڻي مصيبت درگاهه ۾ آئيندو. 24 ڪلاڪ جنهن جو در بند ناهي ٿيندو، جيڪو کڻي مصيبت درگاهه ۾ آئيندو. پوري ڪري ٿو حاجت، حاجت روا اڪيلو. پوري ڪري ٿو حاجت، حاجت روا اڪيلو. مشڪل ۾ کوڙ ڦاٿل، مشڪل ڪشا اڪيلو، گهرندڙ گهڻا دنيا ۾. اڀ آسمان فاني، هر شاهه خان فاني، پوڙهو جوان فاني، انسان فاني فاني. اڀ آسمان فاني، هر شاهه خان فاني، پوڙهو جوان فاني، انسان فاني فاني. جوڙيل جهان فاني، باقي بقا اڪيلو. جوڙيل جهان فاني، باقي بقا اڪيلو. مشڪل ۾ کوڙ ڦاٿل، مشڪل ڪشا اڪيلو، گهرندڙ گهڻا دنيا ۾، ڏيندڙ خدا اڪيلو. مشڪل ۾ کوڙ ڦاٿل، مشڪل ڪشا اڪيلو، گهرندڙ گهڻا دنيا ۾. هو ذات ۾ اڪيلو، هر بات ۾ اڪيلو، حال جوي خدايا، ڪائنات ۾ اڪيلو. هو ذات ۾ اڪيلو، هر بات ۾ اڪيلو، حال جوي خدايا، ڪائنات ۾ اڪيلو. اڳ ابتدا اڪيلو ۽ انتها اڪيلو. اڳ ابتدا اڪيلو ۽ انتها اڪيلو. مشڪل ۾ کوڙ ڦاٿل، مشڪل ڪشا اڪيلو، گهرندڙ گهڻا دنيا ۾.